الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله. لا إله إلا الله. إله واحدا. إلها واحدا. ونحن له مسلمون. لا إله إلا الله. ولا نعبد إلا إياه. ولا نعبد إلا إياه. مخلصين له الدين. ولو كره الكافرون. لا إله إلا الله. وحده وحده وحده. أنجز أنجز وحده. أنجز وحده. ونصر عبده. وأعز جنده. وهزم الأحزاب وحده. فله الملك وله الحمد. يحيي ويميت. ويميت ويحيي. وهو حي لا يموت. بيده الخير. وهو على كل شيء قدير. الله أكبر. الله أكبر. الله أكبر. وحدة وحدة إسلامية. لا شرقية لا غربية. دولة دولة إسلامية. وحدة وحدة إسلامية. لا شرقية لا غربية. دولة دولة إسلامية. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. هجوم هجوم. هجوم إسلام. هجوم هجوم. هجوم إسلام. هجوم هجوم. هجوم إسلام. هنجر هنجر. هنجر barisan. Hancur hancur. Hancur barisan. Hancur hancur. Hancur barisan. Tumbang tumbang. Tumbang barisan. Tumbang tumbang. Tumbang barisan. Jahanam jahanam. Jahanam barisan. Jahanam jahanam. Jahanam anno. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. ولله الحمد.